بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اتوار دی ݙینہوار ہے، 24 ہے شعبان المعظم دی، 23 ہے فروری دی تاریخ تے 12 ہے پھڳݨ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ تہاکوں میں ݙو ویڈیوز ݙکھیساں، ولا انہیں دے پیش نظر جیڑھا ہے گفتگو کریسوں۔ غور نال ݙیکھسو ویڈیوز کوں، سبق آموز ڳالھیں ہن تہاݙے واسطے۔ تے تساں پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، اینکوں کر گھنو سبسکرائب۔ ولا میں آ کے شروع کریندا پیاں اڄ دی ویڈیو۔ جنہیں دوستیں میݙی گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں خوش آمدید آہداں۔ میکوں کل والی ویڈیو دے اتے ہک دوست کمنٹ کیتی پیا کہ سئیں اچھا، تساں انہیں دے، مسلم لیگیاں دے حمایتی ہو، تے تہاݙے ساݙے اڄ کنے یاری ختم تے اللہ حافظ۔ میݙا بھرا، اگر توں میکوں مسلم لیگی سمجھ تے چھڑیندا پئیں، تے ایندا مطلب ہے توں اینٹی مسلم لیگی ہیں۔ میں تیکوں کݙاہیں کائنا آکھساں، کیونکہ اساں اتنی کچے رشتے یا جیڑھے کہیں سیاسی وابستگی دے محتاج ہوون، او میں نہ رکھن، نہ میں پسند کرینداں۔ کیونکہ میں سمجھینداں کہ رشتے جیڑھے بݨاؤ نا کہیں دے نال، او انہیں چیزیں کنے بالاتر ہووݨے چاہیدن۔ اللہ تیکوں خوش رکھے، وسدا رہیں، تیݙی کمال مہربانی۔ اساں جامپور والے لوگ جیڑھے ہیسے نا، ضلع جامپور دی سویر دا مطالبہ کریندے ودوں، لیکن ساݙی ایں ڳالھ کوں پھل پھل لڳدا کائنی پیا۔ اے تھی سڳدے، جیڑھا کجھ میݙا ذہن منیندے، سیاستداناں دی جیڑھی ہے نا عدم دلچسپی ہے۔ اے تہاکوں ساکوں آہدن، کیونکہ 2018 دے الیکشن دے وچ جیڑھے امیدوار اٹھے کھڑے ہن، ساݙے نوجواناں دی ہک تحریک ہے، جامپور ضلع بݨاؤ تحریک، انہیں ہک ہک امیدوار کنے ونڄ کے دستخط گھدے ہن۔ لکھوایا ڳیا ہنے کہ اگر اساں کامیاب تھی ڳیوسے، اسمبلی دے وچ جامپور ضلع دے واسطے کوشش کریسوں۔ لیکن اوندے باوجود کہیں نہیں وعدہ ایں ویلے تئیں وفا کیتا۔ جیڑھے ویلے ساݙے سامݨے ٻہندن، اوں ویلے اے ڳالھیں کریندن کہ اساں یار وݙی محنت کریندے پیوں، ٻاہوں آہدوں، رڑ پٹ کریندوں، لیکن اے بھی ڳالھ تے او بھی ڳالھ، ایویں رول ونڄا چا کریندن۔ انہاں دے ڳالھیں کنوں ساکوں پتہ لڳ ویندے۔ تساں صوبائی وزیر معدنیات ہن سردار شیر علی خان گرچانی صاحب، ساݙے ایں حلقے دے او ایم پی اے وی ہن۔ انہیں نال پچھلے ݙینہوارے ملاقات ہئی تاں او دوستیں دے نال گفتگو کریندے پئے ہن۔ اتھاں میں انہیں کوں آواز اٹھائی ہے کہ سئیں ساݙے ضلع جامپور دا کیا بݨیا ہے؟ انہیں ایں ڳالھ کوں ٹورے، کیا ڳالھ کیتی نے، اے تساں سݨ گھنو۔ انڈس ہائی وے بݨدی پئی ہے، یونیورسٹی بݨدی پئی ہے، ݙو مطالبے پورے کریندے پیوں اللہ دے حکم نال۔ ہک ضلع کوں بݨاوݨ دی خاطر 22 ارب روپیہ چاہیدا ہے سر، 22 ارب روپیہ۔ او فرمیندے پئن کہ جامپور یا کہیں وی جاہ کوں نواں ضلع بݨاوݨ دے واسطے ساکوں 22 ارب روپے درکار ہن، کیونکہ آفسز بݨدن، ڈپٹی کمشنر ہاؤس بݨسی، پولیس لائن بݨسی، ٻہوں سارے مطلب ضلع دے دفاتر ہوندن جیڑھے انہیں کوں بݨاوݨے پوسن۔ چلو ٹھیک ہے سئیں، 22 ارب روپیہ خرچہ لڳدے۔ ہݨ 22 ارب روپے ریاست دے واسطے کوئی مسئلہ ہے؟ گودا اے تاں او کھلا کھوہ سٹݨ والی ڳالھ تھی ڳئی، بھئی 22 ارب کیا مسئلہ ہے؟ میں اڄ دی تہاݙے وزیر خزانہ ہن جیڑھے وفاقی، انہیں دا ہک بیان ݙیہدا پیا ہمی، تساݙے تے علم وچ ہوسی پیا۔ او خبر اے ہئی کہ اڄ ایف بی آر محکمے نے، فیڈرل بورڈ آف ریونیو، جیڑھا ٹیکس کلیکٹ کریندے ادارہ، بینکیں دے وچوں ونڈ فال ٹیکس دی مدد دے وچ 23 ارب روپیہ کٹھا کیتے۔ جی ہاں، 23 ارب روپیہ ہک ݙینہوار دے وچ تہاکوں ٹیکس کٹھا تھئے۔ اے صرف ہک مد ہے۔ پتہ نہیں کتھوں کتھوں تہاکوں ٹیکس آندے ہوسن اور انہیں دی حجم کیا ہوندا ہوسی۔ ہݨ میکوں اتھاں ݙسو، 22 ارب روپے تہاݙے کیتے کوئی مسئلہ ہے؟ اے تے ہک شعبے دا ہک ݙینہہ the tax ہے، 23 ارب روپے۔ ٻی ڳالھ اے کہ سردار صاحب، 16، 17 تہاݙے پارلیمانی سیکرٹری ہن تے 12، 13 میرے خیال ہے تساں وزیر ہو۔ ساݙے علم وچ اے ہے کہ تساں ٻیٹھے ٻیٹھے آپت دے وچ ایویں سیٹی رلائی ہے تے تنخواہیں اپݨیاں ودھائن ہے چا۔ لکھ روپیہ تنخواہ ہے جیڑھے بندے دی، اوندی 7.5 لکھ کنے ٹپا رکھی ہے۔ تساں اے جیڑھے کابینہ دے وݙے وݙے ہو نا، انہائیں دے جیڑھے تنخواہیں دا اضافہ ہے، ہوں کوں کہیں ویلے ٻہہ کریں کیلکولیٹر دے اتے جمع تفریق کرو کہ کتنی مݙی ویسی پئی ایں شعبے دے وچ۔ ولا اے جیڑھا ایف بی آر ٹیکسز کٹھے کریندے، ایں ایف بی آر کوں آکھیے نے گاݙیاں دی ضرورت ہے، آفیسر ٹر پھر کریسن فیلڈ دے وچ تاکہ ٹیکس زیادہ کٹھا تھی سڳے۔ 100 ہونڈا سٹی کاریں the order ݙیو تے انہیں کوں نویاں کاراں ݙیو تاکہ انہیں دے اتے چڑھ کریں ٹیکس اڳاڑن۔ ہیں سئیں، انہیں دے پیسے وی ہن پئے تساں کنے۔ میں اے سمجھینداں کہ ریاست دے واسطے 22 ارب روپے کوئی چیز کائنی۔ باقی اے ڳالھ کرو چا کہ اساکوں حالی دلچسپی کائنی ایندے وچ، کیونکہ اساݙے انتخابی حلقے گڑبڑ تھیندن تے انہیں کوں ولا اساکوں جوڑ بݨا کرݨی پوسی۔ باقی پیپر ورک سردار صاحب سارا تھی چکے ایندے اتے، ساریاں رپورٹاں ݙے چکین، ہر لحاظ نال ڄامپور حقدار ہے ضلع بݨݨ دا۔ اور یا اے مسئلہ ہے کہ پورا ڄامپور دا جیڑھا ریونیو آندے ہوندے اتے ضلع راجن پور چلدے۔ جیڑھے ویلے ڄامپور خود ضلع بݨ ڳیا، راجن پور وچ کیا ہوسی؟ یا تاں تہاکوں اے خوف کھادی ویندے، یا تہاݙے انتخابی حلقے ڈسٹرب تھیندن۔ میں اے ڳالھ قطعاً نہیں من سڳدا کہ 22 ارب روپے ریاست کولوں کائنی، حکومت کولوں کائنی، تے ضلع ہیں واسطے نہیں بݨدا۔ کوئی ٻی نویں ڳالھ ہووے تاں او ساکوں ضرور ݙسائے۔ تے میں ولا اے آکھی وینداں کہ اساکوں ڄامپور ضلع ضرورت ہے، اساݙا ڄامپور ضلع بݨاؤ، نہ تے پچھے گودا یاری جیڑھی ہے او پتلی تھی ویسی۔ ہݨ میں ڳالھ کریساں ݙوجھی ویڈیو دے متعلق۔ ݙوجھا ویڈیو دا کلپ تہاکوں میں ݙکھلینداں۔ تساں ٹک ٹاک دے اتے، فیس بک دے اتے یا لوکیں دے تحریریں دے وچ ٻہوں کجھ ݙیہدے ہوسو، پڑھدے ہوسو۔ لوک رشتے داریں کوں جیڑھا ہے نا، ٹارگٹ کیتی پوندن کہ ساݙے رشتے دار سڑول ہن، ساݙے رشتے دار او ٻن، بے شمار خاکے، لطیفے، کنٹینٹ تہاکوں ݙیکھݨ کوں ملدا ہوسی سوشل میڈیا دے اتے۔ او سیاݨے دی مثال ہے کہ اپݨے مارن تے چھاں تے سٹ ویندن۔ تساں جیڑھا ہے نا، شاید رشتے داریں دی اہمیت کوں پتہ نہیں کیوں نوے سمجھیندے۔ سمجھیندے ہوسو کہ رشتے دار کیا چیز ہوندے۔ اساں کیوں رشتیں دا احترام چھوڑ ݙتے؟ آکھݨ دا مقصد اے ہے کہ اگر ہک آدمی تہاݙے نال متفق کائنی، تساں کوئی کم کریندے پیو تاں اوں ہوندے اتے تنقید چا کیتی ہے، تاں تساں دنیا دے سامݨے آ کریں انہیں کوں گالم گلوچ شروع کر ݙتی ہے۔ ساݙے رشتے دار ایں، ساݙے رشتے دار ایں، تاں سڑو مرو، پتہ نہیں کیا کیا آہدے پئے ہوندو۔ میں تہاکوں اے ویڈیو کلپ ݙکھلینداں، اینکوں غور نال ݙیکھو، ولا ایندے اتے میں تھوڑی جی مزید گفتگو کریساں۔ اے ویڈیو کلپ ݙٹھے وے، ویڈیو کلپ دے اتے میں تھوڑی جی ڳالھ کرینداں جیڑھی اینکوں سݨ گھنو، ولا تہاݙی تسلی واسطے اے ویڈیو کلپ ولا میں تہاکوں ݙکھلیساں۔ ڳالھ اے ہے کہ میݙے نال ہک کوارٹر ٹائپ ہے، اوندے اتے بندہ کتی جھلی پئے۔ اوں کتی جیڑھا ہے پنج چھی ٻال ݙتن۔ اچھا، او ٻال ہن جیڑھے، گلر ہن جیڑھے، او ہن چھوٹے شودے۔ چھوٹے گلر جیڑھے ہن، او سردی گرمی دی جیڑھی شدت ہے، اونکوں برداشت نہیں کر سڳدے۔ تے جیڑھے ݙینہوار مینہ تھئے، میرے خیال ہے پرسوں والے ݙینہوار تھئے، بارش تھئی ہے، زمین دے اتے پئے تھیا، میں آپ ݙٹھم۔ اونکوں غالباً سردی لڳی پئی اور او بری حالت دے وچ ہا، مطلب ہے ایویں لڳدا کہ لاسٹ سٹیجز دے اتے ہے۔ میں ڳیاں گھروں، کپڑا ڳولیم، اے جیڑھے کپڑے دے وچ لپٹیا پیا ہا، اے میں اینکوں ونڄ کے لپٹائے اینکوں۔ چلو بھئی، زمین کنوں کپڑے دے اتے آ ویسی، سردی دی شدت جیڑھی او گھٹ ویسی، ولا اتوں اڑھا سٹے می، اگر سردی دی وجہ اینکوں کوئی مسئلہ تھیا پئے، تاں سردی دی وجہ او بیچارے کوں کجھ نہ تھیوے۔ اے ݙوجھا گلر ہا ہوں کتی دا، یعنی کہ بھرا آکھ گھنو یا بھیݨ آکھ گھنو، میکوں نہیں پتہ اے نر مادہ کیڑھے کیڑھے ہن، لیکن او ݙیکھ گھنو تساں اوندے اتے آیا ٻیٹھے۔ کتا تھی کریں، کتا، کتا تھی کریں، او اپݨے بھرا دے اتے، رشتے دار دے اتے یا بھیݨ دے اتے فرض کرو، او آیا ٻیٹھے۔ او ݙیکھ گھنو اوندی کیفیات کس قسم دیاں ہن۔ اے ہے وے رشتے داری۔ رشتے دار تہاݙے ناقد ہوون، رشتے دار تہاݙے کولوں ناراض ہوون، کجھ ہی ہووے، ولا وی اس قسم دی محبت تہاکوں اپݨا رشتے دار ݙیسی، غیر کوئی کائنا ݙیسی۔ مہربانی کیتی کرو، رشتے داریں کوں جیڑھا ہے برا بھلا نہ آکھیا کرو۔ اگر او تہاݙے نال متفق نہیں کہیں ڳالھ دے اتے، تساں اپݨے کم کوں ٹھیک کر کریں، انہیں کوں اپݨے نال متفق چا کرو۔ یا جیڑھا تہاݙے نال نا اتفاقی کریندا پئے، اوں کنوں تروڑے نبیڑے کر کریں، کیا کھٹ گھنسو؟ اے ٻہوں سارے لوگ آکھ ݙیندن ایویں ڳالھیں ڳالھیں دے، ساکوں کوئی چا کریں قبرستان وچ پور ہوسی۔ یار میں اے آہداں کہ انسانیں دے مائنڈ دے وچ جیلے اس قسم دیاں ڳالھیں آ ونڄن نا، او میں اے سمجھداں کہ او خسارے والے پاسے ویندے پئے ہوندن۔ رشتے داریں دا احترام کرݨا چاہیدا ہے۔ رشتہ دار وقتی طور تے ناراض ہوسی، تہاݙے نال متفق نہ ہوسی، لیکن اے نہیں تھی سڳدا کہ ہک غیر تے ہک رشتہ دار تہاݙے واسطے برابر تھی ونڄن۔ تساں ہک دفعہ ولا ایں کلپ کوں ݙیکھو چا، محسوس کرو، محسوس۔ ولا میکوں ݙیو اجازت۔ اللہ کرے تساں سارے خوش رہو، شاد رہو، آباد رہو۔ اللہ تہاݙے رزق حلال کشائش ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ولا ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔